कुरान करीम का 24वां पारा फमन अज़लमू का आधा पारा हमारा कंप्लीट हो गया है। अब हम आधे से पौन पारे तक पढ़ने जा रहे हैं, यानी एक पौ पारा कुरान करीम का अब हम तिलावत करेंगे। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्ना लनंसुरु रुसुलना वल्लज़ीना आमनू फिल हयातिद दुनिया व यौम यक़ूमुल अशहाद यौम ला यंफ़अुज़ ज़ालिमीन मअज़िरतुहुम व लहुमुल लअनतु व लहुम सूउद दार। वलक़द आतैना मूसल हुदा व औरथना बनी इसराईलल किताब हुदन व ज़िक्रा लिउलिल अलबाब। फ़ास्बिर इन्न वअदल्लाहि हक़्क़ुन वस्तग़फ़िर लिज़ंबिक वसब्बिह बिहम्दि रब्बिक बिलअशिय्यि वल इब्कार। इन्नल्लज़ीन युजादिलून फ़ी आयातिल्लाहि बिग़ैरि सुल्तानिन अताहुम इन फ़ी सुदूरिहिम इल्ला किब्रुम मा हुम बिबालिग़ीह फ़ास्तइज़ बिल्लाहि इन्नहु हुवस समीउल बसीर। लख़ल्क़ुस समावाति वल अर्दि अकबरु मिन ख़ल्क़िन नासि वलाकिन्न अक्सरन नासि ला यअलमून। वमा यस्तविल अअमा वल बसीर वल्लज़ीना आमनू वअमिलुस सालिहाति वलल मुसीउ क़लीलन मा ततज़क्करून। इन्नस्साअत लआतियतुन ला रैब फ़ीहा वलाकिन्न अक्सरन नासि ला युमिनून। वक़ाल रब्बुकुम उदऊनी यस्तजिब लकुम इन्नल्लज़ीन यस्तकबिरून अन इबादती सयदख़ुलून जहन्नम दाखिरीन। अल्लाहु अल्लज़ी जअल लकुमुल लैला लितस्कुनू फ़ीहि वन्नहारा मुबसिरा। इन्नल्लाहा लज़ू फ़ज़लिन अलन नासि वलाकिन्न अक्सरन नासि ला यशकुरून। ज़ालिकुमुल्लाहु रब्बुकुम ख़ालिक़ु कुल्लि शैइन ला इलाहा इल्ला हुवा फ़अन्ना तुफ़कून। कज़ालिक युफ़कु الذين كانوا بآيات الله يجحدون। الله الذي جعل لكم الأرض قرارا والسماء بناء وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين। هو الحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين الحمد لله رب العالمين। قل إني نهيت أن أعبد الذين تدعون من دون الله لما جاءني البينات من ربي وأمرت أن أسلم لرب العالمين। هو الذي خلقكم من تراب ثم من نطفة ثم من علقة ثم يخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ثم لتكونوا شيوخا ومنكم من يتوفى من قبل ولتبلغوا أجلا مسمى ولعلكم تعقلون। هو الذي يحيي ويميت فإذا قضى أمرا فإنما يقول له كن فيكون. ألم تر إلى الذين يجادلون في آيات الله أنى يصرفون؟ الذين كذبوا بالكتاب وبما أرسلنا به رسلنا فسوف يعلمون.
إذ الأغلال في أعناقهم والسلاسل يسحبون في الحميم ثم في النار يسجرون ثم قيل لهم أين ما كنتم تشركون من دون الله قالوا ضلوا عنا بل لم نكن ندعو من قبل شيئا كذلك يذل الله الكافرين ذلكم بما كنتم تفرحون في الأرض بغير الحق وبما كنتم تمرحون ادخلوا أبواب جهنم خالدين فيها فبئس مثوى المتكبرين فاصبر إن وعد الله حق فإما نرينك بعض الذي نعدهم أو نتوفينك فإلينا يرجعون ولقد أرسلنا رسلا من قبلك منهم من قصصنا عليك ومنهم من لم نقصص عليك وما كان لرسول أن يأتي بآية إلا بإذن الله فإذا جاء أمر الله قضي بالحق وخسر هنالك المبطلون الله الذي جعل لكم الأنعام لتركبوا منها ومنها تأكلون ولكم فيها منافع ولتبلغوا عليها حاجة في صدوركم وعليها وعلى الفلك تحملون ويريكم آياته فأي آيات الله تنكرون أفلم يصيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم كانوا أكثر منهم وأشد قوة وآثارا في الأرض فما أغنى عنهم ما كانوا يكسبون فلما جاءتهم رسلهم بالبينات فرحوا بما عندهم من العلم وحاق بهم ما كانوا به يستهزئون فلما رأوا بأسنا قالوا آمنا بالله وحده وكفرنا بما كنا به مشركين فلم يك ينفعهم إيمانهم لما رأوا بأسنا سنة الله التي قد خلت في عباده وخسر هنالك الكافرون. سورة الحاميم سجدة مكية. بسم الله الرحمن الرحيم. حاميم تنزيل من الرحمن الرحيم كتاب فصلت آياته قرآنا عربيا لقوم يعلمون بشيرا ونذيرا فأعرض أكثرهم فهم لا يسمعون وقالوا قلوبنا في أكنة مما تدعونا إليه وفي آذاننا وقر ومن بيننا وبينك حجاب فاعمل إننا عاملون قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فاستقيموا إليه واستغفروه وويل للمشركين الذين لا يؤتون الزكاة وهم بالآخرة هم كافرون إن الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون صدق الله العظيم. قرآن करीम का 24वां पारा फमन अज़लमू का 5 पारा कंप्लीट हो गया है।